حللتم أهلا ونزلتم سهلا في رحاب جامعتنا التي تتشرف هذا العام باستضافة حضراتكم في عقد الاجتماع الموسع الثالث لجامعات شمال شرق سوريا. نبدأ هذا الاجتماع الموقر بالوقوف دقيقة صمت. Divê rewşê ku em jiyan dikin, rewşê şer, alozî, zehmetî tê wataya ku em wek zanîngeh karê xwe sal bi sal gorî van zehmetiyan berfereh dikin, xwe pêş dixin. Ew felsefeya ku tê de pir çandî, pir zimanî dihewîne û tê de hemî pêkhate bi rehetî bi zimanê xwe êdî perwerdeya xwe dimeşînin. هذا الشيء طبيعي، ونائب الدراسات العليا مسؤول عن مخابره وادارته، فلذلك لازم يكون فعلا مخابر الدراسات العليا عائده لنائب شؤون دراسات عليا، ومخابر الكليات تعود الى نائب شؤون اكاديميه. Amadekirina taqîgehan bi giştî 4096 bûne 400. بو خوني دهي صلاة صدي صلاة بكي حزاري صلاة بو أم لبر لبشكي كردستاني بشكي جسوري بدولاتيا زبان بكردي خوا بعربي خوا بسرياني خوا بحق كيخاتين هريبي.